بلوچستان اٹی زراعت نا زی آ کاریم اور بلوچستان نا کہ ارے زراعت اور جدید کہ ارے دور۔ ہرا وخت نن بلوچستان نا مہربانک زراعت آ نظر شاغنہ، زرعی ہراکہ پیداوار پاننگکک فصل آتا، بلوچستان اٹی باغ کو اور چنکا فصل کو، دافتا کہ ارے ہچو مٹ اس اف، داٹی ہچو شک اس افک۔ بلوچستان نا زمین اٹی ہم کہ ارے ہمو جان ارے، دانا وجہ غان کہ ارے فصل بلوچستان نا بھاز گچین ءِ۔ داڑتون اوار مہربانک پوسکن انگا دور اٹی، پوسکن انگا وخت اٹی زراعت کہ ارے بے کچ ترقی کرینے۔ نن تینا کہ ارے ہمسایہ ملک آتا نظر شاغنہ یا نن کہ ارے ہندن ارٹمیکو صوبہ غاتا نظر شاغنہ تو زراعت نا کہ ارے بھاز کہ ارے مشینریک بسونو، بجک بسونو اور اوڑتون اوار کہ ارے پوسکن انگا کہ ارے قسم نا ذریعہ ٹی کہ ارے پوسکن انگا ہراکہ لوز انگلش استعمال مریک کہ آئیڈیا تا ذریعہ ٹی کہ ارے کاریم مننگ اٹی، بھاز جوانی ٹی کاریم مننگ اٹی۔ ننا ہراکہ زراعت ءِ، ننا زراعت کہ ارے اینو ہم کہ ارے مہربانک پد خننگک، پد نا تے کہ ارے وجہ انت ءِ؟ وجہ کل آن مست کہ ارے زمیندارک اگر ہندا سرپند کہ ارے کہ بے دیری، بے دیری تو ارے، ہرا دیک نن تون اریرک، نن او دیر تا کچ آ انت فائدہ ہرفنگ اٹنک؟ اوڑتون اوار ننا باغ کو، ننا باغ کہ ارے کم مسنو، ننا باغ کہ ارے گڈنگانو، بے دیری نا کہ ارے نن پن تسنن تہ یا کہ ارے بے دیری کہ ارے مسنے، داٹی کہ ارے حقیقت ءِ، دانا وجہ غان کہ ارے باغ بارسنو۔ مہربانک وخت اس سوال ودی مریک کہ وخت اس ننا ہندا زمیندارک، ہندا مہربانک ہمو جاگہ اسکان ہنار، زمیندار آ وخت اس کہ ارے توسر، وخت اس کہ ارے حال احوال کریر کہ نن کم انگا دیر اٹی کہ ارے تینا درخت آتے امر بچفنگ کننگ کینہ، نن امر زیادہ کہ ارے فصل ہلنگ کننگ کینہ، چنکا فصل کہ ارے امر نن زیات کننگ کینہ، امر ود کننگ کینہ، تینا درخت آتا تینا باغ تا کہ ارے امر خیالداری کننگ کینہ۔ پوسکنو کہ ارے انت ٹیکنالوجی کہ ارے نم ننے ایتنگ کننگ کیرے، پوسکنو انت مشینری نم ننے ایتنگ کننگ کیرے، پوسکنو انت طریقہ کہ ارے نم ننے ایتنگ کننگ کیرے کہ ننا فصل آک زیات مریرک، ننا کہ ارے باغ بچرک اور چنکا فصل آک ننا کہ ارے اوفتا نقصان مفک۔ بلوچستان ٹی مہربانک اکثر کہ ارے فصل ہرا وخت کہ زیات مریکک یا پِر نا گواچی مریرہ یا سیلاب نا گواچی مریرہ یا کہ ارے اوفتے قیمت مفکک یا ہندن مریک کہ اسہ سال اس تو فصل کہ ارے بے کچ کہ ارے کم مریکک۔ اینو ہن کہ ارے 40 سال مالو یا 50 سال مالو نن اگر کتاب آتا مطالعہ کین یا پیرنگ آتا کہ ارے گپ آتے کہ ارے ہمو پنت و نصیحت آک اوتون اوار کہ ارے گپ آک قصہ غاتے ٹی کہ ارے ہیت آک ہندا مسرہ کہ ننا وخت آ کہ ارے فصل آک مسرہ اور فصل آک کمال نا کہ ارے فصل آک مسرہ۔ غلہ مسکہ تو بھلو بھلو خوشہ غاک تا اسرہ، بھلو بھلو کہ ارے دانہ غاک تا اسرہ۔ اینو پگہ او غلہ غاک افسک۔ ہندن برنج مسکہ تو برنج نا کہ ارے بھلا خوشہ مسکہ، مرغننگ برنج مسکہ، اینو کہ ارے او بجک افس، بجک ہم ختم مسنو۔ دا بجک ہرانگ ہنارک؟ دنکہ پاٹ کہ ہمسایہ ملک ٹی کہ ارے پوسکنو کہ ارے بج آتا زی آ کہ ارے کاریم مننگ ٹی، پیداوار زیادہ مننگ ٹی، زمیندار ءِ، بزغر ءِ کہ ارے زیادہ فائدہ رسینگنگ ٹی ءِ۔ اگہ ننا داڑے افک تو اونا کہ ارے وجہ انت ءِ؟